نخلهم حرستوت ناب أبنتوين حرستوت نغيرهم هجرات نزجات من تجمعات بحبار منتي نخك على صو بمنجدي ودبات زتفلالي مدبات بموضع نايسلي دا جزية بمقام تجمعات نمفتح تعرضتي كايدا حدا كابزي أنصار دقناتن تميتنيو نزت تجمع نمفتح كساب كلتشان سالسان زلو جزية من تقطفق زتفلالي مدبات تتحيزو يسرح اللوم حدا كابو نقاحت حزبي من تكبرخ 16 تكمتي أهجراو معلت مجبن 17 تكمتي أهجراو معلت متفادقنتن زذكرلهم ألت كوينهم أملا عالمي ذكرو لما عمتون أب إيرترا أبن بادرها سقومتتاتنا وحس مصاينا طعنا ومجبي نتأميت ألبو عالم بزبل دربتي ما تذكرو أبتي لعلوات سب السلطان منغستن جنبارن أمباسادرات دبلوماسيات حلفت تكالات ودب حورات هجرات أب إيرترا كمون مرحت هيمانوت وكلت حرستوت أبسترخولا قاتامي منيستر حرشا أتو عرفين برها أبزوس معقال أبز حلف وانات زيادة أتوكرو زوهاو مرقاقات وحسنت مقبو كوانتنبرا كابك لتشحن 14 جميرقن معزاو مجبي لعلاد هبوك قبرلو أقداس خوينو كم استرخبه بمتكاس كابتميت بمجلقال ترايزي كونه معزاو مجبي بممقاب كاب حمامات نتسان مخان وسان مخانو قليتو أب إرترا بزعبا مرقاقات معزاو مجبو خاب النزارة بوحدو شدش عمد كوينو له مزراب ترايزي كونه قنا نزيز ملكت نصور استراتيجي حانسيسنا كنا تقبرو جميرنا لنا نقوس وهود سدراويتاو مدب حرشا أبو زحات عدتات تكبر زلو سبا نقوخو سجا أحملتن فراتاتن أخلي معار نمفراي زتاعتاتو مدب كوينو وحسنت معزاو مقبي أمنيشتو مريت بمسنو زرقا قزيو بزي كازي ننقسانن مأكولتن نقداويان حرستوتون كام مفراي حاد عينت مهرتي ناب أزرقتن انسساتاتن زت أمري وهود حرشان خساقاقرو نصور استراتيجي حانسيسو أب قبري وعلالو بتوسخي مس منيستر هبت بحري بمتأثر بمتعبار أبليغاتا زفريو عساون أكال معزاو مقبن وبارو يسرح له أبرئسزي منيستريتات عنا هبت بحري نقدن اندسترين حرشان ستاندرد انستوتيشنن بحبار نمعزاو مقبي بحلف خاء نهزانات تحمش تعمد زملكت سرحات بحبار يكايدو له أمو داتا نتي أبك لتشحن سالسان كبتصاح تحانسيسو زلو مدب تميت ألبو أملكيتو منيستر الرفاينة مفراي معزاو زلو ومهر تحرشا مدلاو معزاو مقبن استفالالو يوم نزب زملكت كا مستبنت فزواسع زلو وكيل ودب مقبن حرشانا بيترا مسارحتون بغربان سرح لنا نتي أبك تشحن سالسان كبتصاح تحانسيسو زلو مدب تميت ألبو علم كا أقدمنا خنبصحو زأكل تعري نقبر علينا زخبركنا زخبركمن مرقاس ما أزاو مقبي نحد أكال زقدف سرح سلازيكوني كلهم هاقراويان مشارختي أكلات حبرات هاقرات إيروبا وحبرت كومون كالأوز ملكتهم أبزعبو قدايزي بحبار كسرحو التحساسب قدم مززامي صبوق زرقاحي بزنبورو هطور كرامات نحرستوت حيال سرح ناي منجستو نطوف صمدون تدريبو بركت مهرتغن حافظ تسفالنا أما دمدنتا نتوم نزوقوب مدب زدالو أبلات السنة الشماغلن نسنة باباو حبتولد مسجنان بسنكمن بسمين يوحنا بلوم حوتنا حفاش أبتعلت أوهديت أبيات صحفت حبرات هاجرات أبي إرترا ميس سوزان نغونغي أبو وغانا أبا ميتن حدن هاجرات حدن ب3 بليون سبات أب تحتي مسمر دخنت كم زنابرو لالفرق خابزيم دما تحتي 10 منتز عدميوم مقانم بمتكاس مرقاقات وحسنت مقبن كالسي أنصار دخنتن زين نتصالو سلازخونو كم أكال شوتوتات زلق لمعات بالعلاد هبو يسرح اللهم كم زلق ليتا بتوسقي ودب مقبن حرشانا بيرترا منيستر سعيد بوغونو
ውሕስነት ማዛው መግቢ ንምርግጋጽ ኣብ ዝግበር ጻዕሪ ሓረስቶት ልዑል ብቕዓት ዘሎ ፍርያት ከቕርቡ ኣደወ ክወሃቦ መንግስታት ውሕስነት መግቢ ኣተኩሮ ዝህብ ፖሊሲታት ክነድፉ ሓረስቶት ድማ ሕርሻዊ መጽናዕትታት ዘካይዱ ኣካላት ናይ ምስራሕ ዕድል ክረኽቡ ወሰንቲ ረቑሒታት ምዃኖም ገሊጹ ኣቦ ወንበር ኣዋሃዲት ሽማግለ ዓለማዊ መዓልቲ መግቢ ኣብ ኤርትራ ኣቶ ኣማኑኤል ነጋሲ ንዕላማን ኣገዳስነትን እዚ ዕለት ብኸምዚ ዝስዕብ ይገልጽ ክልተ መልእኽትን ዲና ከንሕልፍ ተኣኪብና ዘለና ኣብዚ መጀመርያ 16 ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መግቢ ንብል ኣለና ክንዝክሮም መዓልቲ መግቢ ንምባል ብዝተፈላለየ ርእስቲ ከዓ ስለንመፁ ተኻልአይቲ 17 ጥቅምቲ ኣህጉራዊ መዓልቲ ምጥፋእ ድኽነት እያ ትብል ያ ከዓ ድኽነት ተዘይጥፊእካሲ ኣብ ዝኾነ ረመፂኻ ዘለኻ ማለት እዩ ሕጂ ኣብ ዕላማታት ናይዚአን ክንኣቱ እንድሕር ኮይና 16 ጥቅምቲ ዓለማዊ መዓልቲ መግቢ ኣርእስትታት ዝሕዞ ኩሉ ግዜ ክንሰርሖ ከነተግብሮ ንኽእል ማለት እዩ ብዓለም ደረጃ እያ ከዓ ዝኽበር ንሕና ጥራይ ኣይኮንና ንሕና ኣካል ናይቲ ኣህጉራዊ ትካላት ከምዚ ናይ ኣህጉራዊ ውድብ ዕዮ ስለ ዝኾንና ሕጂ እንታይ እታ ዕላማኣ ናይዚ ዓመት እዚኣ ሒዝናያ ዘለና መኣዛዊ መግቢ እያ ትብል ኣመጋግባና ንቐይር እያ ትብል መኣዛዊ መግቢ ክንብል ከለና ጥዕና ዘምፀልካ መግቢ ብላዕ እያ ትብለካ ዘላ ዝኾነ ገፈጥ መፈጥሲ ኣይትእቱ መግቢ ዋሕዲ ካልእ ሕቶ እዩ መግቢ ብዙሒ ንዓና ጥራይ ኣይኮነን ዋላ ንሙሉእ ዓለም የሳቅዮም ኣሎ ዋላ ነዞም ኣብ ልምዓት ኣለና ዝብሉ ሃገራት ኣብ ምኽሳዕ ኣብ ካልእ ሕማማት የእትዎም ኣሎ ስለምንታይ ኣብ መኣዛዊ መግቢ ዘይተኣትው እያ እታ መልእኽታ ከነተግብራ ከዓ ንኽእል ኢና እዚ ዘይበሃል ጸጋታት ኣለና ኣብ ኤርትራ ዓሳ ኣሎ ፍረታትን ኣሕምልትን ኣሎ ዝተፈላለዩ ካልኦት ካብ ምስኡ ዝኸይድ ንሓይሊ ዝበና መኣዛታት ኣሎ ሕጂ ከምኡ መኣዛ ክንብል ከለና እንታይ እዩ ኣብቲ ትበልዖ መግቢ ለውጢ ከተምፅእ ክትክእል ኣለካ ምክንያቱ ኣይንልውጥን ዘለና ንሕና ብፍላይ ኣብ ኤርትራ ኣመጋግባና ሓንቲ ዓይነት ኮይና ሕጂ እንድሕር መኣዛዊ ወይ ድማ ከምዚ ቪታሚን ተሓወሶ ሚነራል ወይ ማዕድናዊ መግቢ ዝተሓወሶ ጥዕናኻ ኣጸቢቑ ጠቓሚ ዝኾነ ጥረ ነገራት ዝተሓወሶ ዘይትበልዕ ኮንካ ኣብ ሕማም ኢኻ ክትኣቱ ስለዚ ከለናስ ኣይንመርፅን ኣለና ንኣዋሃዲት ኣብያተ ጽሕፈት ሕቡራት ሃገራት ኣብ ኤርትራ ሚስ ሱዛን ኒጎንጊ ኤርትራ ንእተካይዶ ዘላ ጻዕሪ ኣብ ውሕስነት መኣዛዊ መግቢ ዘለዋ ትዕዝብቲ ክትገልጸልና ተወኪስና ነርና The day is actually we're celebrating two things in one. The first is World Food Day and the second is the Eradication of Poverty Day. I think for World Food ሎሚ ክልተ ነገራት ኢና ንዝክር ዘለና መጀመርያ መዓልቲ መግቢ ከምኡውን ምጥፋእ ድኽነት እዮም ቀንዲ መልእኽቲ መዓልቲ መግቢ ኣብ ኣመጋግባና ንቕሓት ክህልውና ዘለና ጸጋታት ኣለሊና ኣመጋግባና ክንቅይር እዩ እቲ ቀንዲ ዕላማ ድማ ንህፃናት ኣብ ጥሜት ከይኣቱ ምክልኻል እዩ እቲ ቀንዲ ነገር ትዕዝብቲ ኣብ ኤርትራ እንተዳ ኮይኑ መንግስቲ ኣብ ገጠራት ልዑል ጠመተ ሂቡ ይሰርሕ ኣሎ ኣብነት ናይዚ ከዓ ዝተፈላለዩ ልምዓታዊ ንጥፈታት ዲጋታት ራህያታት ተሃኒፀን ኣለዋ እዚ ከዓ መርኣያ ነቲ ድኽነት ንምጥፋእ ዝካየድ ዘሎ ጻዕሪ እዩ ዘርእየካ ከምናቲ እምነት ጽላት ሕርሻ ንምጥፋእ ጥሜት እቲ ዝለዓለ ግደ ኣለዎ ኣብ ዓለምና ከዓ እቲ ዝበዝሐ ክፋል ሕብረተሰብ ሓረስታ እዩ ነዚ ክንተባብዕ ይግባአና ካልእ ኣብ ኤርትራ ዝተዓዘብክዎ ንኡስ ውህድ ስድራቤታዊ ሕርሻ ይካየድ ኣሎ ከም ውፅኢት ናይዚ ከዓ ፍርያት ክውስኽ ጀሚሩ ኣሎ ናይዚ መርኣያ ከዓ እዚ ሎሚ ዝተዓዘብናዮ እዩ So some of the products that I saw here is what that increased production yields, you know, cheese, honey, and things like that. So the processing part. ከምኡውን ካብ ውድብ መግብን ሕርሻ ኣብ ኤርትራ ሚኒስተር ስዒድ ኣቡበከር በጎኑ ኣብ ኤርትራ ንዝረኣዩ ልምዓታዊ መደባት ብኸምዚ ዝስዕብ ይገልጽ Since being here, I've noticed a lot of positive work going on by the Ministry of Agriculture and the communities in the field under the minimum integrated agriculture household package. ኣነ ብወገነይ ብዙሕ ኣወንታዊ ነገራት የተዓዚበ ሚኒስትር ሕርሻ ንኡስ ውሁድ ስድራቤታዊ ሕርሻ ዘካየዶ ዘሎ ጻዕሪ ጽቡቕ ይቕጽል ከም ዘሎ ተገንዚበ ኣለኹ ኣብ ኤርትራ ዕቑር ዓቕሚ ከም ዘሎ ከዓ
تعذب اللغو منغستي نزع عقور عقمي نممزماز من نبابرو هزبي نمغير زستفلاليو لمعتو مدبات يسلاسل اللو حدا خاوقو مهناز كزنت مايو إزخا نزلات حرشة عبد الرخيتي زفتر نحنا مس منيستر حرشة بغرب أين نصرح نعبنت أب معمعبال عقم سب أب مكلخل ساقمت بالعات أب مدفع أنبتا بحافشة نمرققات وحسنات مأزو مقبي زحقو زنقرات أب مسلات مس منيستر حرشة بحبار نصرح لنا closely with the Ministry of Agriculture to ensure we create awareness. ኣብቲ ዕለት ኣባላት ሚኒስትሪ ሕርሻ ውልቀ ሓረስቶት ዝተፈላለዩ ትሕዝቶ ብምሓዝ ፍርያቶም ንዕዱማት ኣላልዮም ነይሮም ንሕና እውን ንገለ ካብኣቶም ኣዘራሪብና ነርና ሽመይ ሊድያ ተኸለ ሚካኤል ይበሃል ሚኒስትሪ ሕርሻ እየ ዝሰርሕ ኣብኡ ኣብ ሆርቲካልቸር ዲፓርትመንት ኣብኡ ከም ክኢላ ኣሕምልትን ፍረታትን ከም ናይ ፍረታ ኮይነ ዝሰርሕ ማለት እዩ ሕጂ ንሎም ማዓንቲ ኣብዚ ብምክንያት ወርልድ ፉድ ዴይ ኣዳሊናዮ ዘለና ናይ ባናና ፍርያት እዩ ሕጂ ባናና ቺፕስ ኣለና ከምዚ ጌርና ኣዳሊናዮ ዘለና እዚ እውን ኣሎ ብዝተፈላለየ ዲዛይን ማለት እዩ ከምዚ ጌርና እውን በቲ ናይ ፎርማ ኖርማል ንድንሽ ንጥቀመሉ ከምኡ ጌርና እውን ኣዳሊና ኣለና ማለት እዩ እዛ ከዓ ዝነቐፀ ባናና እዩ ከምዚ ጌርና ብፀሓይ አንቂፅና ሽዑ ከምዚ ሕሩጭ ኮይኑ ማለት እዩ ጤሕና ሕሩጭ ጌርናዮ እዚ ሕሩጭ እዚ ድማ ከምዚ ጌርና ቀጫ ሰሪሕናዮ ማለት እዩ ሕጂ ብምሉእ እዚ ናይ ባናና ሕሩጭ ካብ ዝተሰርሐ እዩ ትንጥቀመሉ ባናና ድማ ኖርማል ከምዚ ዝበሰለ ዘይኮነ እዚ ኣብ ግሪን ስቴጅ ከሎ ማለት እዩ ቀጠልያ ከሎ ብዙሕ ሽኮር ስለ ዘይብሉ كنا خمسة خونا لنا خالي مالتي اتزبس هلا جن شكور ندا وصاص لزخيد نشيبس كخونا كأني مالتي حجز زقربنا له مخنيات بنانا زمرتنا له مخنيات أب هاجرنا ببزح بنانا فريو عزي بزح أب قاش باركا سلز فري بزح حرم هرتي تجمعات يقعد مامي نزل كريزين مقبر بلاس كاي بنانا بزح نقرات خون كم زخل كأجا هم زخون كيك هم زخون كال توست تجبرات خل بزح نقرات تجبرات سلز خل كم زكيرنا ديسبلاي جيرنا لنا مالتي رئيس كم زخت قلت يتصنع أخي ناي حرستوت كسارة كم أنتي ناتو هيوت زنوع حنو مخانيكم كم زجيركم أزور لهم ناب حرستوت زين مورد تقبروا أزور لهم سعر انتهي مسل بعبيو بمنستر حرشة تتحيز له بروجكت علينا هجنا بانانا ناي سيترسن بالي أديشن مقبر مالتي أنا نابتنا بانانا كم ناشنال كوردينيتر كوينة سرح كم زجيرنا عن حرستوت كجبروا خمس خلو كم زجيرهم كشوت أو خمس خلو تشيبس جيرهم حرش جيرهم قطعوي كازخونه كيك عينت جيرهم باستا عينت جيرهم كسرحو خمس خلو الممهاري زخون حانت بروجكت هلاتنا مالتي سلاميت مكون نبهال أبال كانتشا جروب كانتشا يوا مشروم جروب مالتيو أب إرترا دما فوليا قد سنة تالو مبقال كانتشا هذا عمت ملوك كنفريو نخلينا كال أي كم زفرتايل دخون مريت هبني عيب لكاني مكنياتهم أو شت جزاجرنا أبشل فجرنا سلنا بقولوا دلنا كال أي واحد ما يوز نهل خلو سالساي نجر تعنا وطعمو أزيو بلوت مجبيو تي كال طعمو دما نيرترا معنا ديتات واحد يرجزي مجبي عدالين كقربو شكرتك اللي خاصة قبتها تورد عجزي حصرت دقائق قلتي فسلاز بس مالتي متكعتا ناي سقاد ما كخون سلاز خل بتعمى أقدر سنة أب وحسنات ما قبل من رجعات عبتر على ويله مقالت كوا أبرهت حبت جرجش بحال أب زاك مربح كابتن وتصيد صبان أو زنت في حرستاء أبال إيواء أبال محدة محبر حرشة ونقدر نستي إرترا زت كالزي أبدك أم حار زركب كوينو أم مربح كابتن أو تصيد صبان زنت في تكاليو أبز جزيزي صبا اندافري نتصبها أبستفلا ليو مهرتنا يتصبا كم فارماجو موساريلا رقو لخاي كريم وزت نادالو أبعداقاتات زقرب تكالي مالتيو إذا تكالي كابشحن شعت 290 سنة حيزو جمرة تكالي أبز جزيزي خاني عداقو أب أسمران أمول زوبا دوبن زرقو أبزل على درجة كتيلو يركب لو ما عنتها
ብምኽንያት ዓለማዊ መዓልቲ መግቢ 16 ጥቅምት ማለት እዩ ዘለና ምህርቲ ቀሪብና ኣለና ማለት እዩ እዚ ዘለና ምህርቲ ንተጠቀምቱ ወይ ከዓ ንኹሉ ህዝቢ ኣዝዩ ብሉጽ ምህርቲ እዩ መኣዛዊ ትሕዝትኡ ዝለዓለ እዩ ሎማዓንቲ ከዓ 16 ጥቅምት ማለት እዩ ኩሉ ፍርያትና ሒዝና ንህዝቢ ፍርያትና ክንለሊ ብዝለዓለ ምድለዋት ተቀሪብና ኣለና ማለት እዩ ከም መዓልቲ ምግቢ መጠን ኣብ መወዳእታ እቶም ዕዱማት ኣጋይሽ ካብቲ ዝተዳለወ ምግቢ ተቐዲሶም ነትሕዝቶ እቲ ዝተዳለወ ምግቢ ኣቶ ማኒኤል ብኸምዚ ስዕብ ይገልጽ መልእኽቲ ክንሕልፍ እንዲና ደሊና ዝኣክል ምግቢ ቀሪቦሙልና ግን ክትቅርቡ ከለኹም መኣዛዊ ምግቢ ምርኩስ ብምግባር ቀርቡ ኢና ኢልናዮም ሕጂ ኣሕምልትን ፍረታትን በቲ ዝርከቦም ዝተፈላለዩ ዓይነት ናይ መኣዛዊ ናይ ፕሮቲን ዓይነት ምግቢ ኮይኑ ግን ኣብ ኣታክልቲ ተመርኮሰ እቲ ባህልና ዝድግፎ ከም በዓል ሽሮ ትምትሞ ዝተፈላለዩ ዓይነት ሕውስዋስ ናይ ኣሕምልቲ እዚታት ኣለካ ነዚ ኣብኡ ቀሪቦሞ ጽቡቕ ገረማ ኣሰራርሕኡ ቀሪቦሞ ጸኒሖም ከማን ናይ ቅድም ባህልስ የተባብዕዎ ኣለዉ ንምባል እዩ ኣብ ናይ ሓይሊ እበና ኢልና ንሓስቦ ከዓ ከምዚ ቅጫ ባኒ ገለ ኣብ ኣክንዳ ኣብ ፊኖ ተመርኮሰ ዝኸውን ኣብ ሙሉእ እኽሊ ዝተመርኮሰ መታን ክኸውን ኣብ ሙሉእ እኽሊ ክንብል ከለና ከምዚ ሕጂ ቀሪቦሞ ጸንሖ ቅጫ ጎጎ ሙሉእ እኽሊ ናይ ስገም ወይ ናይ ስርና እዩ ኣብቲ ተራ ናይ እንዳ ድኳን ዝገዝኦ ዘለዉ ፊኖ እዩ ፊኖ ንነብስኻ ጥዕናውን ኣይበካን እዩ ፊኖ ጨው ሽኮር እዚ ካብቲ ክንጥንቀቐሉ ዘለና ዝበሃል እዩ እንድሕር ከምኡ ኮይኑ ስለምንታይ ኢና ኣብ ፊኖ ዝተመርኮሰ ባኒ ንደቅና ንህቦም እንድሕር ቆልዑት ብጽቡቕ ከዓቢ ኮይኖም ኣብ ምኽሳዕ ዘብፅሖም ዓይነት መግቢ ክንቦም የብልናን ኣብዛ ዝረእኸ ዓይነት ኣመጋግባ ናይ ሎሚ ኩለን ዳርጋ ብጽቡቕ መኣዛታት ዝቐጸላ እየን ዓሳ ኣብ ባሕሪ ኣለና እዚ ዘይበሃል ዓሳ ኣብ ገጠራት ሕጂ ኣብ ዘንዲጋታትና ኣሎ ንዕኡ ብጽቡቕ እንድሕር ተጠቒምናሉ ብፍላይ ኣብ ናይ ቆልዑት ኣመጋግባ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ኣመጋግባ ወላ ናይ ነብሲ ጾር ኩሉ እቲ ዘይተወልደ ከይተረፈ ኣመጋግብኡ ክንከታተሎ ክንክእል ኣለና